سلام كبرات تختاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زتفرالي سبورتا وحبرتات عزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر نعدم حد خافتم تسفا تنبيرلهم زنبرو بلوصات تقدمت هاجرنا يوم اب هاجرنا بلوص بقعت بمنصبراق اب غزيو حد كابتم نمكحلهم بلوصات تقدمتناون يونيروم اب عقب اب كسبتا ودر اب منجدي اب كرونومتر كوتاس اب زتخايو كاتولكا زخل رينا زسانايو بلوص قدماي زمنفس سلمونيوم بشنچاتم 97 ورح سلسه نعرف 17 اب عدي غومبولو كابابو اتو سولومونن ادي ويزرو هداتن ولد سلاسين تولده زمنفس ناي مباتا بيت تمرتو اب عدي غومبولو جونيور سلادعرو دحر ممهر ناي هاي سكول مالت كلاي درجه تمرتو اب عدقه انا تختاتلن كلو مس كلب اريتيل بمفرامو زمبالو ناب كرد مشكلتاي غيروم كاب بقلعون كله بناي حاو تقردماي اسمرا نبر ابراهام سلمون انا تصلوه زعبه زمنفس سلمون ابكتشن 10 تقلتني او ردر ماونتين بايك مسكلب قال نفحي كوينو وردر فليموم افلما ولا قولايتو وردر كايد ديت دغفون تنبرت صلا ابدغ زقمت حاو كبرم سلمون بزغبرلو زنبره متبع عندغفنجن مورال غيرو كورا در جميروم اب كباب عند مريم استخايدت صوت ادما عوتاتو ها الى جميرو ماونتين بايك عمد دحر مصنح ناب سالساي ديفيجن زسغره زمن فسلمون زتفرالي عوتات كم زواريت وانچا زوماكل كومون كلت مدرخات شامبيون زوماكل دحر معواتو ناب كالاي ديفيجن بمسكار عوت زواريت وانچا زوماكل دحر مخانو اباي كلب اريتيل كي وعلت كي حادرت مسا صنبرتهم مسكلب اريتيل بمخانون سف زيبل عوتات كمت زخاله زمن فسلمون ابناي قدماي ديفيجن عوتو اتا كاب جروبو دحر مترافو ناسلطانيو طراي يتو نمبر كسعراي زبلوم صوتا دق غانتو دحريت متاو مس الغبو كم قالو زسعروم اتا زي ترسع زخرو ناي قدماي ديفيجن ناي مدرخ عوتيام أبكالا ديفيجن كم زواريت وانچا كم اون شامبيون إرترا كرونومتر تحت 18 زامسلو عبيت عوتات استعوته زمن فسلمون اب كلتشن 15 ناب عبيتي تسغاغيروم افلمات صوت ودما اب حيال قص بتاو درب معوات كخوب سبرينتر بنسمايو كي تغايشه نمك رادمتو زغابلوم دحر زرعي بلوص بقعدما اب 2016 صاوعيت اسلطاني هاجرايت غانتا ارترا سامسون سولومون بمركاب نفلما غزيو ماليا ريدسي كاملس موباي اب فنقل نورزن ريدسي تشالنج تساتفم مبل 33 درجه بمحزمه نابتي بتخطاتالي زتخايده ماساوا تشيركيته زور ارترا كمون اسمرا تشيركيته بمستاف ابزور ارترا شرشاي بلوص منسي درجه بمحز اب شامبيون ارترا اتوم ابتي بلوصات بروفيشنال تقرادمت هاجرنا تساتفلو دردما اب كرونومتر مبل 10 حال درجه بمحز بلوص وصيت امزغبم بدرزي مسمرها قدوس يوناتان هايله ميرون ابراهام امانيل جبر እግዚአብሔር بمخان نفل ماغزيو كاب هاجرو بموصا ناي تحت 23 عامت شامبيون عالم نمستاف ناب قطر امرحم ابتور در مستاف دما اور 10 نابت زياره سمو زخول لعلو زور بوركينا فاسو امرحم ابتنا 10 مدرخات ودر دما 4 غزي بمعوات كوخوب قص بتاودر تي زور بمخان قطليا مالياك شلم كله اول البيچ عماله دما كاب عوت ب 54 كالتات مدحر سالساي كوين وددرو زازيموم بزي دما زمن فسلمون اب حنت عمت راي زتوردرلو زور بوركينا فاسو ناي كل غزي رابعي زبلصه كيلا قص بتاودر بمخان اب تاريخ توردر تمزغيبلهم عمود تورحي نكتشن 16 ناب رواندا زغشه زمن فسلمون ولاكوا اب رابعيت مدرخ وددرو تقوارصه اب قاليت مدرخ مستي 4 غزي اب جراند تور تساتيفو زلو وري كنداوي بويفين حيال قصبتا ودر مغبار كالاي درجه محز نادا اتريفيوم عمت 2017 نزمن فس حنتي كابتن زبلصه ناي كورسو عمتاتو كيكونت اكترفنيام ازي تقرادماي ابز عمت شامبيون زبماكل عوت زور ارترا بمخان بلوص وصيتات زمصاله عمت ينيرام
ንፈለማ ግዚኡ ኣብ ናይ 2.1 ዓቐን ደረጃ ዘሎ ጾታ ዙር ጋቦን ኣብ ወርሒ 2 ዝኣተወ ዘመንፈስ ሰለሙን ኣብ ሻድሸይቲ መድረኽ ካልኣይ ደረጃ ክሕዝን ከሎ ኣብ ናይ መንስያት ድማ ሳልሳይ ደረጃ ብምሓዝ ውድድሩ ክዛዝም ክኢሉ እዮም ኣብ ውድድር ዓቐብ እውን ንወዲ ሃገሩ ዓወት ሃብቶም ብምኽታል ካልኣይ ደረጃ ብምሓዝ ናብ መድረኽ ደይቡ ነይሩ እዩ ካብኡ ናብ ሃገሩ ብምምላስ ምስ ሃገራዊት ጋንታ ምጥርናፍ ናብቲ ብሉፅ ብቕዓት ዘርአየሉ ዙር ኤርትራ ይኣትዮም ቅድሚኡ ግን ናብቲ ብዩሲኣይ ናይ ሓረነት ብክልተ መዐቀን ዝወሃቦ ኣብ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ዝተኻየደ ውድድር ብምስታፍ ኣብ ናይ ፈንቅል ኖርዘርን ሬድ ሲ ቻሌንጅ ተሳቲፉ ነይሩ እዮም ኣብ ሓያል ቅጽበታዊ ውድድር ድማ ብዘለና ቦላታ ሲዒረ ብምባል ኢዱ ሓፍ ኣቢሉ ሓጎሱ ክገልጽ ኣብ መወዳእታ ሕንጻጽ ኢጣልያዊ ፒር ፓውሎ ፊካራ ቀዲሞ ሕንጻጽ ምርጋጹ እታ ኣዝያ እትሕዝኖ ፍጻሜ ምዃና ኣብ ዝተፈላለዩ እዋናት ገሊጹ እዩ ናብ ሻድሸይትን መዛዘሚትን መድረኽ ዙር ኤርትራ ባጽዕ ኣስመራ ሻድሻይ ደረጃ ብምሓዝ ናብ ጾታ ዝኣተወ ዝመንፈስ ካብ ጊንዳዕ ምስ ዳዊት ሃይለ ካንቻ ኣብ ጊንዳዕ ብምህዳም ንቕድሚት ተወንጪፉ ብድሕሪዚ ክልተ ሩዋንዳውያን ሳይሞንን ሙሴን ብምምጻእ ተሓወስዎም ኣብ ከምዚ ህሞት ድማ ሩዋንዳውያን ስካቶታት ምእታው ዘመንፈስን ሳይሞንን ሒዞሞም ብምኻድ ሳይሞን ድሕሪት ብምትራፉ ንበዓል ቢጫ ማልያ ወዲ ጋንትኡ ክሕግዝ ብኣሰልጣኒ ትእዛዝ ተዋህቦም መወዳእታ ተሪር ዓቐብ ድርፎ ድማ ክልተ ሩዋንዳውያንን ዘመንፈስን ተፋጠጦም ዘመንፈስ ሰሎሙን ድማ ነቶም ምስኡ ሃዲሙ ዝነበሩ ሞ ግዜ ዝነበሮም ሩዋንዳውያን ጃን ክላውዶ ከምኡ ጃን ቦስኮ ኣብ ከባቢ ባር ጊራይ ብተሪር ስካቶ ብምግዳፍ ንኸተማታት ኣስመራ ንበይኑ ብምዕንዳር ሙሉእ ጎደና ሓርነት 0-1 ብምግባር ጋማ ዓወት ኣሰረም ብቕጽበት ድማ ካብ ሻድሻይ ናብ ቀዳማይ ብምምጻእ ዕውት ዙር ኤርትራ 2017 ኮነም ብጀካዝ እውን ብሉፅ መንእሰይን ኣንበሳ ዓቐብን ብምሽላም ሱሉሳዊ ዓወት ጸንበለም ድሕርዚ ዙር ኤርትራ ኣብ ሻምፒዮን ኤርትራ ተጸንበረ ዘመንፈስ ሰሎሙን ኣብ ውድድር ክሮኖሜትር 7ይ ደረጃ ብምሓዙ ውድድር ክዛዝሞን ከሎ ደጊሙ ናብ ሻምፒዮን ዓለም ትሕቲ 23 ዓመት ንምስታፍ ናብ በርገን ኖርዌይ ኣምሪሖም ኣብቲ ውድድር ድማ ምስ ወግደቅ ጋንቱ ዓወት ሃብቶም መሓር ተስፋጼን ሳይሞን ሙሴ ብምዃን ተሳተፈም ድሕሪ መልሶት ካብ ኖርዌይ ምስ ክለብ ኤሪቴል ብምዃን ናብ ቻይና ብምኻድ ኣብ ቱር ኦፍ ታይሁሌክ ከምኡውን ኣብ ቱር ኦፍ ፋዞ ድሕሪ ምስታፉ ናብታ ውሽጢ ሃገር ዓባይ ዓወት ዘመዝገበላ ሻምፒዮን ዞባ ማእኸል ብምስታፍ ነታ ዓመት ብዓወት ዛዘማም ብሓፈሻ ዘመንፈስ ሰሎሙን ኣብ 2017 3406 ኪሎ ሜትር ብምዕቀን ዩሲኣይ ብምጓዓዝ ኣብ ታሪኹ እታ ዝበዝሐ ኪሎ ሜትራት ዝረገጸላ ዓመት ኮይና ሓሊፋም ኣብ 2018 ደጊሙ ናብ ጋቦን ዝተመልሰ ዘመንፈስ ሰሎሙን ኣብ ሻድሸይቲ መድረኽ ንኢጣልያዊ ሪላንዶ ተኸቲሉ ካልኣይ ደረጃ ብምሓዝ ሕጂ እውን ናይ መድረኽ ዓወት ኣብ 2.1 መዐቀኒ ከምጽእ ኣይከኣለን ብሓፈሻ ኣብቲ ናይ 7 መድረኻት ዙር ጋቦን ብሉፅ ውፅኢት ክሕዝ ዝኸኣለ ዘመንፈስ ሰሎሙን ኣብ መወዳእታ ዕለት ናይ ወር ሓደ ብኣሰልጣኒ ዮናስ ዘካርያስ ሓላባይ እናተኣለ ናብ ካሜሮን ብምምራሕ ኣብ ቀዳሚት መድረኽ ካልኣይ ደረጃ ኣብ ውሉል ናይ ነጥቢ ቀጠልያ ማልያ ድማ ካልኣይ ብምዃን ውድድሩ ብሰላም ክዛዝም ክኢሉ ነይሩ እዩ ኣብቲ ዝያዳ ደስ ዝብሎ ውድድር ክሮኖሜትር ኣብ 2018 ፍሉይ ብቕዓት ዘመዝገበ ዘመንፈስ ሰሎሙን ነቲ ዕውት ናይቲ መዓልቲ ዝነበረ ዳንኤል ተኽለ ሃይማኖት ስዒቡ ካልኣይ ደረጃ ይሒዙ እዚ ድማ እቲ ዝበለጸ ናይ ውሽጢ ሃገርና ተቐዳዳማይ ኣብ ክሮኖሜትር ዝሓዞ ብምዃን ክሳብ ሕጂ ኣብ ሻምፒዮን ኤርትራ ሪከርድ ሒዙሎም ንሻምፒዮን ዓለም ትሕቲ 23 ዓመት ምስ ሄኖክ ሙብሩሃን ዓወት ሃብቶም ንሳልሳይ ዓመቱ ንምስታፍ ናብ ኦስትሪያ ዝገሸ ዘመንፈስ ሰሎሙን ድሕርታ ፍጻመ ህይወት ስደት ንምፍላም ናብ ዓዲ እንግሊዝ ብምግዓዝ ኣብዚ ሕጂ ሰዓት ኣብ ዓዲ እንግሊዝ ይርከብ ኣሎ ኣብ ዝሓፀረ ግዜ ናብ ብሽክሌታ ተመሊሱ ነቲ ንሃርፎ ዓወታቱ ከምጻልና ድማ ኣብ ሓያል ጻዕሪ ዝርከብ እሞ ክቡራት ተኸታተልቲ ዩቲዩብ ቻነል ሲነማ ሰመረ ሞራልኩም ኣይፈለዮም ዘመንፈስ ሰሎሙን ኣብ መወዳእታ ንኣቡ ኣቶ ሰሎሙን ከምኡውን ንወላዲቱ ወይዘሮ ህድኣት ኩሎም ኣሕዋቱ ልዑል ምስጋና ከብጽሕ እንከሎ ብፍላይ ድማ ዓብ ሓዉ ነፍስሄር ተቐዳዳማይ ኣብርሃም ሰሎሙን ከመስግን ከም ዝደሊ ይገልጽ ከምኡውን ንኩሎም ኣባላት ክለብ ኤሪቴል መቀዳድምቱ ዝነበሩ ከምኡውን ይዕርኽቱ ከየመስገኖም ክሓልፍ ኣይደልን ንኩሎም ደገፍቲ ኤሪቴል ይኹኑ ካልኦት ደገፍቲ እውን ምስጋና እዚ ተቐዳዳማይ ወሰን የብሉን
خبركم تخطاتلتي يوتيوب شانل سينما سمرم نمكتالكم إننا مسجنا نلوم معلتي أدالنا لكم زنبرنا سبورتاو تحسات أبزازينا لنا أبقى علي بخالق حابريتات كساب مرخب نقولنا ببزلناو سلام انتعنان